اوز ډیر په ادب او احترام مختصر د یو نعت شریف لپاره خاص کوم مولانا لطیف الله حقانی صاحب ته. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق قیامت پر چویش دا گل کی گی مانی ولی بای جو لیتا بغاڑم زال بتا زل قدل کی دہر جانا ہر سہیر شی کم آخری سر گئی ویتا بغانم مانی ولی بائے جو لئی ویتا بغانم قیامت کی چویش دا کل کی گئے مانی ولی بائے جو لئی ویتا بغاڑم دلتی فلسا پزڑ کے بسمت رئی دلتی بس پتا میں تسلی دیتا بغاڑم مانی ولی بائے جو لئی ویتا بغاڑم دا عاشقان چے پشل گمبت نظر او لگی لکا مرہم پٹائی پا زخم دا جگر او لگی دا عاشقان چے پشل گمبت نظر او لگی لکا مرہم پٹائی پا زخم دا جگر او لگی سمرا مدا سمرا لزد دشو عاشقا نصیب سمرا مزا سمرا لذت دے شو عاشقا نصیب چه مخامخ سلا سلام پا پیغمبر او لگی چه مخامخ سلا سلام پا پیغمبر او لگی دا عاشقانو
چ پشین گنبد نظر او لگی ہے ور سرا خلی دو گل لا پر او زکی دفن ور سرا خلی دو گل لا پر او زکی دفن نظر دے ہل تپا صدیق او عمر او لگی ہے لک مرہم پٹئی پ زخم د جگر او لگی ہے دا عاشقاں چے پشن گنبد نظر او لگی لگا مرہم پٹئی پ زخم د جگر او لگی ہے کھلی جنگلی کھلی جنگلی دروازے ندی چا پی رکھلی تین قربان شک سادا دا مال و سر او لگی تین قربان شک سادا دا مال و سر او لگی لگا مرہم پٹئی پا زخم دا جگر او لگی ازان خانہ کمر ہم پٹئی پ زخم د جگر او لگی ہے دغ دے ریاض الجنت پکی منزنا او کا دغ دے ریاض الجنت پکی منزنا او کا یہ بخت ورچ دے پدیز مکا سر او لگی ہے لکا مرہم پٹئی پا زخم دا جگر او لگی ہے حاجی صاحب مبارک شفا بار بار مبارک حاجی صاحب مبارک شفا بار بار مبارک چھ قدم ناد پا دغا کھلی در او لگی ہے لکا مرہم پٹئی پا زخم دا جگر او لگی ہے کلا چھ اوشی لانونا چھ واپس برازی کلا چھ اوشی لانونا چھ واپس برازی لکا گولئی چھ رسا دزر پسر او لگی ہے لکا مرہم پٹئی پا زخم دا جگر او لگی ہے لطیف اللہ زکی اجمال بیاد علی دول رمان ما پنمی او بلوم شریک پیدا شد ما باندے والد صاحب دا سنونی خیر ہے اللہ دے پا قبر رحمتو نوارے چدا دن نایا بو نمائے وشکتا داتون آغا جو رہی انہیں پہ زما کی زخو بابا جی تا براتلم زچلا کوری کی 1960 کے دفار ایک شرے دلتا بٹی اور بابا جی سے دا Thank you.